ابنهم السادس بطريقة وحشية، إذ بعد نفاد اللحم الذي كانوا يتناولونه في حفلة سكر وعربده، قاموا بربط صديقهم إلى إحدى الشجيرات وكمموا فاه، ثم بدأوا يقطعون من لحمه الحي ويشوونه ويأكلونه، وبعد أن شبعوا تركوا صاحبهم مقيدا إلى الشجرة يتلوى من الوجع، وبقي ينزف حتى الموت. السيد الفاري صادق لو كاذب؟ إذا كاذب الجريدة كاذبة، أنا نقلت مع مصدر. شوفوا إخواني كلش حلو، أنا أشكر الإخوان الذي من أي مكان من العالم، من العراق أو غيره، خلي يقولوا لي أنت الموضوع الفلاني اللي تقول منين لك المصدر. إذا قلت شيء بدون مصدر إيه من حقكم أن تجازوني أي جزاء، ولكن إذا قلت شيء مع المصدر، ونحن أبناء الدليل حيث ما مال نميل.